سباب عذابنا، سباب عذابنا، المخزن وال sauce بلاونا. ماذا لو الجزائر اختفت من العالم؟ البشرية هتخسر أكتر من 43 مليون وأكتر من 65% منهم وما كناش عرفنا. بالله رجع طويل القايمة. وما كانش هيبقى عندنا الطوابير اليومية. وهنفتقد. والله قالت لهم يتعاود الماتش، ما كانش قسما بالله غير نقفل عليكم الغاز والبترول. وكمان مش هيبقى عندنا العالم الكبير. ثم قال ماذا؟ قال الجزائر. وغيرهم وغيرهم كتير. رد لنا la tour Eiffel تاعنا، رد لنا la tour Eiffel تاعنا، حديدنا هذاك تاع سكيكدة سرقته من الجزائر. رد لنا الذهب تاعنا اللي خرجناه، حان وقت الحساب يا فرنسا. وهتختفي أكبر دولة أفريقية وعربية في تخنشي لي جدك. الجزائر. قوة ضاربة. المشكلة إننا مش هنسمع تاني عن اللوبيا والروز والعدس. نحن ثالث اقتصاد عالمي حقيقة. كل العالم يحتاج المنتوجات الجزائرية. صحيح. ده غير إن مش هيبقى في حاجة اسمها ولاية الجلفة وقصة الحجر الذي حاكمته فرنسا بإعدام سنوي رميا بالرصاص. الجزائريين. وما كانش هيبقى عندنا الماسكارا. ما كانتش اتوجدت اصلا، واكيد العالم كان هيفتقد اكبر متحف مفتوح. أعزائي المشاهدين، معكم البروفيسور الفرنسي ألكسندر كفر الدوار، وحلقة النهاردة هتكون عن الجماجم زي ما انتم شايفين. دي مثلا جمجمة لمواطن جزائري. وبالمناسبة تريليون ده اللي هو بين بلاد انطلقت ببرنامج تحلية مياه البحر، وسنصل مع نهاية سنة 2024 إلى إنتاج 1,3 مليار متر مكعب يوميا. ومن غير الجزائر كنا هنفتقد سكران وطايح في الدروج. سكران طايح في الدرج. قولني وشكرني. كاطو كوني وشكرني. كحلوش وقلبه ابيض. كحلوش قلبه ابيض. بوسو ولا تمسو. كاطو بوسو لا تمس. الكفتة مكفته والحوت محوت. وهو طاجين المحوت. بصراحة لو قريت اكتر عن الجزائر هتعرف احنا هنفتقد ايه باختفائها، لان الجزائر مش مجرد ارض، الجزائر قوة ضاربة. واللي من غيرهم كنا حقيقي فقدنا كتير. شكرا اهل الجزائر على كل التأثير اللي عملتوه في وطننا العربي وفي العالم. مالو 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 بصبع ما عطاولوش سكنة، مالو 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 بصبع ما عطاولوش خدمة، شكارح ليه ما صحتلوش، مازالو يدير الشان، طلع قاف ما تلحقلوش، بصبع راهو بردان، ما خصوش la liberté، بصبع راهو جيعان، كي سمعوا رواحة بوطي يجروا كي الخرفان، وطبون حشاها لك ضحكوا علينا الجيران، وين وصلنا بتخمامك عرس البلدان، ابراهام المسروقة كلهم في لامان، لما داتوش فرنسا تديه الماريكان، مالو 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 يبكي يقدرها بيديه، مالو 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 يشكي يا وخلاص بات فيه. سباب عذابنا، سباب عذابنا، المخزن والصوص بلاونا، سباب عذابنا، المخزن والصوص بلاونا. لقجع.